ایڈوے روح اللہ دے پاک پیغمبر بیان کیتن ان چھوڑ دیتا توڑے اٹھے کہ رحمت علیہ پاسے وجو یا عذاب علیہ پاسے وجو گناہ کرے سو عذاب شرک کرے سو عذاب کفر کرے سو عذاب بے نماز و عذاب روزہ نو رکھے دیتا عذاب سود کھاتے ہوتا عذاب رشوت خور تا عذاب زانیے تا عذاب بدنبری کرے دیتا عذاب مسلمانہ دی عزت برباد کرے دیتا عذاب تجھے اللہ دی رحمت چاہی دے توجہ کرو نمازہ پڑھو تا رحمت زکاة دو تا رحمت صدقہ کرو تا رحمت مسیح پڑھو تا رحمت سجدے کرو تا رحمت قرآن پڑھو تا رحمت حدیث منو تا رحمت سنت عمل کرو تا رحمت توڑ پڑھو سنت تا رحمت اٹھی پڑھو تا رحمت سم پڑھو تا رحمت جاگ پڑھو تا رحمت پانی پیو تا رحمت روٹی کھاو تا رحمت آنکھ کھولو تا رحمت نظر کرو تا رحمت اللہ کریم فرما دے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون یہ اللہ دی بنے دنیا دے اندر میری زندگی دے اندر اللہ دی رحمتی میں بستی ہے جی میں زمین دے اٹھے بارش سبحان اللہ